لائک کرو، سبسکرائب کرو، لائک کرو۔ مہربانی۔ تہاݙی مہربانی ہوسی۔ السلام علیکم جی دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میرے سرائیکی بھراوو، اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے خیرپور سادات ویندے پیوں اساں۔ اے خالد بھائی آئے کھڑن۔ خالد بھائی، کتھاں ویندے پیوں؟ خیرپور سئیاں۔ خیر ہووے۔ کٹنگ کرواوݨی ہے سئیں، ݙاڑھی بݨواوݨی ہے سئیں۔ اچھا۔ ہاں، شادی ہے، ایں وجہ کنوں سئیں خیرپور ٻیٹھن سارے دوست، وسیم بھائی۔ ٹھیک ہے۔ انہاں کنے ویندے پیوں ہیں سئیں۔ تے تہاکوں وی ݙکھینے کیویں کٹنگ کریندے، کیویں شیپ بݨیندے۔ جی ہاں۔ ٻہوں بہترین زبردست ہن سئیں، ساݙے بھرا وی ہن تے ساݙے ایویں آکھو ہمسائے وی ہن۔ ول اساں ویندے پیوں، تہاکوں ݙکھیندے۔ 4 کلومیٹر تھی ویسی۔ 4 کلومیٹر دور ہے وے ساݙی۔ خیرپور ویسوں سئیں۔ ساݙے جیڑھی بستی ہے شاہ کہیریں کنوں 4 کلومیٹر دور ہے خیرپور سادات۔ ساݙا شہر تاں وہ تھی ڳیا نا سئیں، خیرپور سادات۔ ضرور ایہو لڳدے سئیں، ساکوں نزدیک ساݙے ایہو ہے نا۔ تساں تھمب نیل تے ݙیکھ تاں گھدا ہوسو، اساں خیرپور سادات ویندے پئے ہیں۔ ہوں توں علاوہ ساݙیاں ویڈیو کوں لائک نہیں کریندے پئے۔ یار دوستو، تہاݙے اڳوں اساں گزارش کرینوں، ہک مہربانی کیتا کرو، 1 سیکنڈ the تہاݙا سوال ہے، کیا سݙے تساں 1 منٹ دے وچ، کیا سݙے نے، 1 منٹ وی نہیں لڳدا ہیکوں سبسکرائب کرݨ واسطے۔ سبسکرائب ایندے ودھواؤ تے لائک we ودھواؤ تے کمنٹس وی ݙیوݨ نہ بھلسو۔ جی دوستو، ہݨ تاں گھن تے ڄلدے ہیں خیرپور سادات۔ بسم اللہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ ٹھیک سئیں، اللہ دا شکر، الحمدللہ، دعا ہے۔ جی، اسی منڈی the rate heavy ہے۔ کیا چیز مہانگی ملی تو؟ بس سئیں، آلو مہانگا ملے، ٹماٹر تھی ڳیا، مالٹا خود مہانگا، 2000 مݨ تھی ڳئے۔ اچھا۔ جی ہاں۔ ہیں سئیں، اے ساݙے دوست ہن، ساݙے تیکوں پتہ ہے ہمسائے ہن، دکان لاتی پئن سبزی دی، اے منڈی تے ڳئے ہن تے منڈی توں ہݨ واپسی ولے آندے ہن تے اچانک ساݙی رستے دے وچ ملاقات تھی ڳئی۔ ایندے کنوں حال ویلا پچھوں۔ ہیں سئیں، منڈی تے ڳیا ہوئے، سݨاؤ، کجھ چیز سستی مہانگی ملی ہوسی؟ بھائی جان، اڄ منڈی مہانگی آئی۔ اچھا۔ اڄ آلو جیڑھا ݙیندا پیا 30 روپے کلو، اڄ ملے 40 روپے کلو۔ منڈی وچوں۔ اڄ ساکوں 50 ویچݨا پوسی، اڳوں عوام ساݙے نال لڑسی اڄ۔ عوام تاں سئیں لڑسی، صاف ظاہر ہے۔ مٹر سئیں مہانگا ملے، 200 روپے دھڑی ملے یا 150 ملدا کھڑا۔ اچھا۔ جی ہاں۔ تے ایہو مالٹے؟ مالٹے سئیں 1400 مݨ ملدا پیا اڄ صاحبا۔ 50 روپے کلو ہی۔ 50 روپے کلو ساکوں ٹھیک ہے۔ 60 وچ ہݨ سارا سفر ہے، 100، 150 پٹرول لڳ ویندے سئیں۔ کیا کروں، مجبوری ہے، ٻیا کر کجھ نہیں سڳدے نہیں سئیں۔ سویرے کوں ڳئے وے، ایں تے ݙیکھو۔ سویرے سویرے ناشتہ نہ تھئی کرݨا پوندے، ٻیا کیا کروں آیا یار۔ محنت کرݨی پوندی ہے، نصیب اللہ پاک دے۔ ہاں یار، اے وی محنت ہے، ݙیکھو نا سئیں۔ جی ہاں۔ تاں جی دوستو، اللہ تعالیٰ ہیندے کاروبار دے وچ، ہیندی روزی وچ برکتاں پاوے۔ گلہ شکوہ نہ ݙیوے پئے سبزی دا، فروٹیں دا۔ ہاں۔ اڄ سبزی بڑی مہنگی گھن تے آئے غریب، تے بس اللہ تعالیٰ جیڑھا نا برکت ݙیوے سئیں روزی دے وچ۔ ٻیا کوئی سارے لائق حکم۔ اللہ تعالیٰ خوش رکھے دوستو، ساݙی ویڈیو کوں لائک کرو اور سبسکرائب کرو۔ پیغام ݙیوو، ویڈیو کوں اصلوں لائک نہیں کریندے پئے۔ سر لائک کرو، لائک کرو طارق بھائی کوں۔ ساݙا وسیب سب توں زیادہ سبسکرائب کرن۔ ہاں جی دوستو، اساں ہیں ٹائم وسیم بھائی دی دکان تے پہنچ ڳئے ہیں۔ تو اس میں میں کہتا ہوں کہ نہیں، آپ نے نوٹ کیا وسیم بھائی، کیا حال ہے؟ کہ آپ سگریٹ کے یہ لوگ بٹس رکھے ہوئے ہیں، اس طرح کی بات۔ یو ہی نہیں خالد بھائی۔ اے وے سئیں وسیم بھائی دی دکان، جتھوں اساں شیپ بݨویندے رہندوں، وال شال کٹنگ کرویسن خالد بھائی ہوݨی۔ تاں والا مزید ہے جیڑھا تہاکوں ݙکھیسوں۔ کیویں کٹنگ کریندے، کیویں خط بݨیندے، ٹھیک ہے دوستو۔ تاں جی دوستو، اے کھت بݨائس وے، ماشاءاللہ ٻہوں پیارا کھت ہے، کٹنگ ݙیکھ گھنو، کٹنگ وی وی آئی پی تھئی ہوئی ہے۔ ہیں سئیں کوں اے بابا سا ݙکھاواں، گھماواں۔ اے ݙیکھو ماشاءاللہ سئیں، واہ سئیں واہ۔ خالد بھائی، اے سئیں ݙیکھو ماشاءاللہ سئیں، کٹنگ تاں وی آئی پی تھی ڳئی۔ تساں کمنٹ دے وچ تساں لازمی ݙسیسو تہاکوں کیویں لڳی ہے۔ ساݙے استاد دا کم تہاکوں پسند ہے یا کائنی؟ ساکوں تاں ماشاءاللہ پسند ہے۔ اساں تاں تقریباً کوئی 3 سال توں ہنیں کنوں بݨویندے کھڑوں۔ شیو، کٹنگ۔ خالد بھائی، ایویں نا سئیں؟ ضرور۔ تہاݙے تے سئیں فیورٹ نہیں ہوسن۔ ضرور، ضرور، ضرور۔ تاں جی دوستو، تساں کمنٹ دے وچ تساں لازمی ݙسݨے۔ طارق شاہ دی ویڈیو کوں لائک کرو، سبسکرائب کرو، لائک کرو۔ مہربانی۔ تہاݙی مہربانی ہوسی۔ ٻہوں شکریہ سئیں۔ لائک تے سبسکرائب لازمی کرݨے، تہاݙے تعاون دا ٻہوں شکریہ ہوسی۔ اللہ حافظ۔